بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفى، اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی کتابه الکریم والفرقان الحمید، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ بزرگوں اور دوستو، عزیز ساتھیو، آج شو 8 شعبان المعظم بروز بدھ، بمطابق 2 اپریل، وکینس یوسی مبارک رت چلان چھو، یہ مبارک رتک آخری ایام چلان چھو شعبان المعظمک، اور یہ تن ختم گسن پائے تکمیلس واتن۔ اگر یہ عظیم رت کنتر اس تیل انشاء اللہ العظیم بریسوار دہ تراوی شروع، اور جمعہ پیٹھ انشاء اللہ روزدار روزن۔ لیکن اگر یہ شعبان المعظم رت 30 اس، یعنی کہ کنترہم چندر ات آو نہیں کی، ترہم چندر ات آو یعنی کہ 30 دہ ہم اس، تیل جمعہ دہ شامس تراوی پڑھ بٹوار دہ انشاء اللہ روزدار روزن۔ افسوس کو مقام یہ کہ یمن دہن من پتم ایامن من اس حرم مبارکس من حرم شریفس من چہل پہل آ بیڑ آسان لوکن ہز، لیکن ونکس وچان کہ حالات کن حالاتوں کتہ پریشان کرک، یم وجہ ست سانو گنہو ست حرم پاک درواز تو بند، پنو اعمالو سبب سانو اعمالو ست سانو گنہو ست ونکس مسجدن ہند درواز بند، خانقاہن ہند درواز بند، حتیٰ کہ اس عالمی مرکز چھو حرم پاک بیت اللہ شریف یم ونکس بند چھو، یہن درواز ونکس بند چھو۔ اور سعودی حکومت تہ کور اعلان کہ بیت اللہ اندر حرم پاکس اندر تہ گژھ نہ تراوی کی، یہ چھ افسوسک مقام۔ اگر چھ تراوی تت گژھ، لیکن کینچن افرادن سان خالی ہیکن ملازم حضرات نواز پڑھ، عوام الناس خطر بالکل پابندی، گویا کہ ونکس اگر اس مسجد من وچان سانہ مسجد تہ ونکس بند۔ اگر جس اس حکم آمت یعنی کہ علماء کرام و طرف اس فتوا جاری گومت، مسجد پاکن اندر کریو نماز ادا، اذان پیو مسجد پاکن اندر، یعنی کہ مسجد پاک تہ روزن آباد، اور کینچو افراد و سان پڑھو نماز، یعنی کہ 5 نفرن تام اس اجازت دن آمد مسجد پاکس مجھ، یہ سلسلہ علماء ہند طرف رمضان المبارکس مجھ تہ انشاء اللہ العظیم جاری، اور مبارک رت ان وول اللہ تعالیٰ خین ہر مسلمان رت بہار ام رمضان المبارک کی بدولت کڑن پروردگار اسی مصیبت نش نم وبا نش خین مسلمان بی سوئی رت بہار۔ ونکس مسلمان یا عالمک دنیاک اخ انسان ونکس پریشانی من ہن آمت، اور مبارک رت ان وول ات مبارک رتس من کت پاٹ پرو اس پنی نماز، یا کت پاٹ درو اس روز، اور کیا کرو یت مبارک رتس من۔ یہ سہ عظیم رت یت رتس متعلق رسول رحمت صلی اللہ علیہ وسلم تہ فرمو، حضرت اللہ جل جلالہ قرآن مقدس اندر فرماوا کہ مے کور تہی مبارک رت عطا، یت پاٹ مے پتمن امتن خطر پتمس قومس پہ یہ رت عطا اس کورمت، اتھے پاٹ کور مے تہ پہ دیا عطا، تاکہ بوش تم خوش متقی تو پرہیزگار۔ اور یت مبارک رتس مز خالی نماز تو روزہ یا چھن محدود یہ رت تھاون کی، یت مز غریب غربات ہند خیال تھاون، یت مز ہر چیز خیر پاسو لحاظ کرن۔ یہ عظیم رت یت رتس متعلق فرماؤن کہ یت رتس مز اللہ رب ذوالجلال
پنجن بندن مزید اور دوگن کرانا تھا، اس لیے اش تپز یت مبارک رتس پابندی کریں اور تراویین ہند اس وکینس سلسل شو اس اس فتوا علماء کرام ہند طرف جاری شو سبدیمت تات پیٹھ عمل کرت پنن گرن اندر کرو تراوی ادا، گرن من شو مستورات اور یت پیٹھ مردن پیٹھ سنت تراوی چھو اتھے پیٹھ چھ سائن ماجن بنن پیٹھ یو تراوی سنت، اور تراوی سنت تراونس پیٹھ چھو یت پیٹھ مرد گنہ گار چھ گسان اتھے پیٹھ چھو اخ مستورات سائی ماج بنتے یہ نماز یہ تراوی تراونس پیٹھ گنہ گار سبدان، اسی لیے اگر گرس مز مرد چھو جماعت کرت سانی ماج بنتے ہکن جماز سیت یہ نماز پنن مردن سیت مردن پت کن صفس مز کھڑا گچت اور یم تراوی وہ رکت ادا کرت، اتھے پیٹ روزن ہند سلسل یت مز پنس خدائے زار پار کرن دعائے استغفار کرن ذکر و اذکار کرن پنن گنہن پیٹھ نادم گچت شرمن گچت پنس ربس توب تقسیر کرن پنس ربس معافی ہن اللہ تعالیٰ کڑ نم ان گٹ مز اس نم پریشانی مز اس، اور روزن ہن خاص کر خاص خاص پابندی کریں اور نمازن ہن تراویین ہن نوافلن ہن خاص خیال کرن، اور پنن ہمساین اند پک اس ہمسائے ام سند خیال کرن، غریب غربان ہن خیال کرن کہ بچھت سمس افطارس تریش تام واتان کی یمس افطارس بد پھول واتان کی یا اس سارس خالی تریش گلاس پہ روز تھوان خیال کرن امن تام پن مال خرچ کرن یا مبارک رتس مز پنن غریبن ہن سخ خیال تھاون پنن اس پس یم ہمسائے شو یا یس تز نظرن مز آس پنن امن غریبن ہن غریب غرابا اون چھ خاص کر خیال تھاون، اور یت مبارک رتس مز شو سٹھا ضروری اور پابندی سان پنی سوری پنن دوہ پنی رات عبادتس مز گزارن، امید چھ انشاءاللہ اللہ تعالیٰ کڑ اس نم انہ گٹ مز اس ہائے سہ رت بہار کیا چھ عظیم رت یس تمام کہن پور وہر سردار یہ عظیم رت اس پور وہر سردار یت مجھ پنس پن خدائی یت مجھ رب ذوالجلال پنن بندن دگن کرا عطا مزید کرا عطا ان شاء اللہ اس تھو سی امید اس منگو پنس پروردگارس، امید ان شاء اللہ اللہ تعالیٰ کڑ اس نم مصیبت نش نم پریشانی نش نم وباہ نش، اور اس ہائے مسلمان رت بہار اللہ تعالیٰ کرن سارنے حفاظت یم تہ یت مرضس مز مبتلا گمت چھو، اور اللہ تعالیٰ کرن تمن تہ شفایاب یم تہ ہسپتالن اندر چھو یا یم گرن مز چھو اللہ تعالیٰ کرن ہر اکس حفاظت ام بیماری نش تھین محفوظ، اللہ تعالیٰ دین اس سارنے ون خود بوزن خود عمل توفیق، والسلام.